بتل، پٹ ءُ پول ءُ دیمروی۔ درہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت بتل، پٹ ءُ پول ءُ دیمروی۔ نبشتہ ءُ خیال قدیر لقمان ئیگاں ءُ منت ءُ مہروانی بلوچی اکیڈمی کوئٹہ ءِ۔ نبشتہ ءَ کنت کہ انسان ءَ راجمانی رہبندانی پارست ءَ پہ وتا زند ءِ وڑ ٹہینتہ کہ پرائی ءَ ارزانی ءِ ہواری ءَ درشانی ءُ مانزمانی یے ہم۔ ءُ راجمانی دروشم ءَ چہ ہمے رہبنداں یکے لبزانک ءِ نام داتگ ءُ لبزانک ماں تہراں بہر کتگ۔ وتی ساچشت ءُ پولکاریاں شمار کنان ءَ راجاں لبزانکی تہراں زندمانی ءِ دراہیں چست ءُ ایر ہوار گیتکگاں۔ ہمے چست ءُ ایراں کہ ارزشت ءُ مانائی دئیت ءُ مارا لبزانکی زند کامل ءُ سرجم گندگ ءَ کئیت۔ بلوچ راج ءَ ہوں پہ وتا لہتے کساس ءُ کیلو گیشینتگ ءُ لبزانکی زندمان ماں تہراں بہر کتگ۔ چمیشاں یکے بتل انت کہ اے نبشتانک ءِ بنگپ ءُ سرحال انت۔ بتل ءِ باروا نویسگ ءَ گوں ما ہوار بازیں نبشتہ کاراں اشی ءِ لبزی مانا ماں عربی، اردو ءُ پارسی ءَ پد جنگ ءِ جہد کتگ۔ پہ درور ڈاکٹر رمضان بامری ءَ وتی کتاب گنج گوہر ءِ تہا نبشتہ کتگ کہ بتل ءَ چہ مثل ءُ مثال ءُ پدا بتل جوڑ بیتگ۔ اے لبز چہ عربی ءِ مثل ءَ در اتکگ کہ چہ بازیں پرشت ءُ پروش ءُ ادلی بدلی ءَ پد ماں بلوچی ءَ بتل بیتگ۔ عربی، پارسی ءُ اردو ءِ ضرب المثل بلوچی ءِ بتل ءِ ہم مانا انت۔ زبانزانتاں بتل ءِ توسیپ چو کتگ کہ بازیں گالرد لہتے خاصیں ناگتی ویل ءُ سرگوستانی سرا گوشگ بیت ءُ بازیں کارمرز ءَ پد مردمانی دل ءُ زبان ءِ سرا ننداں، اے وڑیں گالرد بتل یا کسہ یا گوشتن گوشگ باں۔ چو کہ نی پٹ ءُ پول ءُ زبانزانتی ءِ لوٹ ءُ گرز گیش بیتگاں، پمشکا نوکیں پولکاری ءِ گپ ءَ دیما کاراں کہ ہنیگیں پٹ ءُ پول ہمے گوشیت کہ بلوچی زبان انڈو ایرانی زبانانی لڑا انت ءُ بنریشگی ماں میدی یا مادی انت۔ بیت کنت کہ بلوچی، کردی، پشتو، پارسی یا دگہ زبانے ءِ بنریشگاں گیشیناں کنان بہ بیت ءُ اے لبز وتی روتگاں ہمودا پد بجنت ءُ وتی اصل دروشم ءَ گوں بلوچی کالب ءَ پشت کپگ ءِ ثبوت ءَ بدنت۔ البت اے تچک انت کہ بتل ءِ جوڑ بیگ نہ ایوکا ناگتی ویل ءُ سرگوستانی سرا انت، بلکیں راجی تب ءُ مئیل، چاگردی ءُ راجمانی جاورحال، مچی سما ءُ زانت، ساچشتی سنچ، مچی پنت ءُ سوجانی سرا انت ہم۔ بتل کہ بلوچی لبزانک ءِ مڈی یے لیکگ بیت، اشی ءِ چن ءُ لانچ ءُ پولکاری بازیں حدے ءَ داں بیتگ۔ نی کسے دلجمی ءَ گوشت کنت کہ بلوچ ءَ وتی راجی میراث چتگ ءُ نزارتگ۔ اے ہبر ءِ شون مارا گوستگیں 8 ءُ 10 سالاں چاپ بیتگیں جوانیں بتلی کتاباں چہ دست کپیت۔ البت چوش گوشگ رد انت کہ دگہ کسے اے تک ءَ پٹ ءُ پولکاری مہ کنت کہ ضرورتے نہ انت۔ درکار ءُ دیمروی ءُ ہر وڑ ءُ ہر دور ءَ بیت۔ پدا امان اللہ گازی ءِ وڑیں کواسیں مردمے کہ ند ءَ دست ءَ بکن تہ مردم گیشتر امیدوار بیت ءُ اے دلمانگی ودیت کہ شریں نکان پہ وانگ ءُ زانگ ءَ دست کپت کنت۔ واجہ ءِ اے کتاب لال ءُ یاقوت آئی ءِ جہدانی برورد انت کہ راجی میراث ءِ گیشی ءِ سبب انت۔ من وشاں کہ واجہ ءَ اے نیمگ ءَ ہیال گور کتگ ءُ بلوچی اکیڈمی ءَ اوں اشی ءِ چاپ ءُ شنگ کنگ ءِ ڈبہ وتی سرا زرتگ۔ چیزے گیش کنگ لوٹاں کہ واجہ ءَ بتلانی چیرا کہ گالردی دروشم ءَ بتلاناں گیشینگ ءِ جہد کتگ، بیت کنت کہ بازیں بتلے گیشتریں مانایے بکشیت، پرچا کہ بتل ءِ شہار مزن انت۔ پراہ ءُ شاہگانی ءَ ودت کاں، بلے وانوک باید انت کہ اے آسرا مئیت کہ واجہ ءَ چو نبشتہ کتیں۔ سنچ آزادیں ءُ آئی ءِ پراہ ءُ شاہگانی ءَ کس چیلنج کت نہ کن۔ واجہ ءِ اے کار ستا ءَ کرزیت کہ ارزانتر ءُ لس پہم ءَ تشریح ءُ مانائی گیشینتگاں کہ پہ نوک باہنداں بلائیں کمکے ءُ پہ پہمیدگاں آژناگی یے۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔